السلام عليڪم ناظرين اوهان ڏسي رهيا آهيو سچ سماچار نيوز آئون آهيان مور چانڊيو اوهان کي ڏينداسين هن وقت جي اهم خبر. लिए कोई नई बात नहीं है पाकिस्तान में तो कराची एयरपोर्ट पर रात के अंधेरे में महीन कुरैशी आया, किसी ने उनसे पूछा बाबा आप कौन हैं? उन्होंने कहा आपको पता नहीं है, मैं आपका नया वज़ीर आज़म हूँ, और फिर वो वज़ीर आज़म बन गए पाकिस्तान। جماعت اسلامي جي مرڪزي امير سراج الحق الخدمت فائونڊيشن پاران سڪرنڊ ۾ لڳايل ٽينٽ سٽي جو دورو ڪيو، ساڻس گڏ محمد حسين محنتي ۽ اسد الله ڀٽو گڏ هئا. ان موقعي تي سراج الحق برسات متاثرين سان ملاقات ڪري سندن ضرورتن ۽ سهولتن بابت ڳالهه ٻولهه ڪئي. ميڊيا سان ڳالهائيندي سراج الحق چيو ته پي ڊي ايم ۽ پي ٽي آء هڪ سڪي جا ٻه پاسا آهن، هنن ۾ اختلاف ۽ جهيڙو اصولن جو نه بلڪه ذاتي مفادن جو آهي. ٻئي سودي نظام جا حامي آهن. هن چيو ته اسحاق ڊار جو ملڪ موٽڻ، سينيٽ جو حلف کڻڻ يا وزير ٿيڻ ڪا نئين يا حيران ڪن ڳالهه ناهي، اهڙا سين پاڪستان ۾ اڳ به ٿي چڪا آهن، ان ڪري اسين سمجهون ٿا ته ملڪي تاريخ ۾ آيل هيستائين جي حڪمرانن ڪو ٻوٽو نه ٻاريو آهي، ان ڪري هاڻي چهرن جي نه بلڪه نظام جي تبديلي جي ضرورت آهي. هن وڌيڪ چيو ته سنڌ حڪومت 70 ارب روپين جي امداد جو اعلان ڪيو پر افسوس جو نظر ڪٿي به نه آيا آهن، جڏهن ته عالمي ادارن پڻ امداد موڪلي پر ڪو طريقو نه هئڻ سبب متاثرين تائين پهچي ناهي سگهي. ان موقعي تي راشد مڪرم، توصيف رحماني ۽ ٻيا موجود هئا. جڏهن ته جماعت اسلامي جو مرڪزي امير سراج الحق ان کان اڳ درگاهه پير ذاڪري جي گادي نشين سيد محمد منير شاهه وٽ پهچي سندس امڙ جي وفات تي تعزيت ڪئي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لئي ڏسندا رهو ست سماچار نيوز. جناب اسحاق ڊار صاحب هو. جناب شوڪت ترين صاحب هو، جناب حفيظ شيخ صاحب هو، جناب اسد عمر صاحب هو، ये सब के सब वर्ल्ड बैंक और आईएमएफ के एजेंट और उसके गुलाम हैं। ये सब के सब सूदी निज़ाम के अलमबरदार है और स्टेटस को के फैसिलिटेटर हैं। ये सब के सब वज़राए ख़जाना बने हैं तो एनआरओ के नतीजे में बने हैं, इसलिए कोई नई बात नहीं है। पाकिस्तान में तो कराची एयरपोर्ट पर रात के अंधेरे में महीन कुरैशी आया, किसी ने उनसे पूछा बाबा आप कौन हैं? उन्होंने कहा आपको पता नहीं है, मैं आपका नया वज़ीर आज़म हूँ, और फिर वो वज़ीर आज़म बन गए। पाकिस्तान में ये कोई नया खेल नहीं है। इस वक्त पीडीएम और पीटीआई दोनों की पॉलिसियाँ एक है, आईएमएफ की ग़ुलामी पर मुत्तफ़िक़ है, कश्मीर बेचा है इस पर मुत्तफ़िक़ है, एफएटीएफ के कवानीन को कबूल किया है इस पर मुत्तफ़िक़ है, ये जो अभी ट्रांसजेंडर का कानून आया है इस पर मुत्तफ़िक़ है। इनका सिर्फ इख्तलाफ अपनी ज़ाती मुफादात पर है। बैनुल।